السلام علیکم ورحمۃ اللہ۔ منی دوست و عزیزاں، شما چطور ئے؟ مرچی من لوٹاں برات و گہارانی بارہ ہبر کناں، یک و دومی گوں چطوراں۔ ما گدے کساناں وہدے کہ برات و گہار وت ماں وت چطور تپاکاں، یک دومی چطور دوست داری، بلے وہدے کہ مزن باں، سیر و سانگ کناں، چکش، وہدے کہ چکش بی، چکش مزن باں، ادا نی بازینان توکا دشمنی شروع بی، ناراضی شروع بی، یک دومیگا نہ لوٹیتے، یک یک ادے دشمنی و جنگانی ناراضیانی وجہ باز ایں۔ یکے ہمیش ایں کہ لہتے مردم انانی، خود غرض ایں، ہر چیزا وتی واسطہ لوٹی۔ اگاں برات گہار دینتی و کناں واسطے، گڑا شراں دوستی باں، اگاں اناں گڑا دشمن انتی، آیانی سرا زہری کہ آیانی پشتا ہبر کن۔ و دگہ یک سببے ہمشیں، لہتے مردم لوٹاں کہ منی برات و منی گہار ہما ڈول کہ منا، ہما ڈول کہ منی ذہن ایں، ہما ڈول کہ منی فکراں، درا ہنچو منی ڈول بباں۔ و لہتے مردم حسد کن وتی برات گہارانی سرا، چیا شا مال و دولت ہا، شریں لوگش ہا، شریں گاڑی، چکش شراں، شریں کارانی سرا یاں، زہری کن۔ و لہتے ناراضی وجہ، تو چیا وتی چک منا نزات زامات نکتا، تو چیا منی جنک نزرتا وتی نشار نکتا، ہمے سانگ بندیانی سرا زہر باں یک۔ و لہتیان زہری وجہ چکاں، چک وہدی کہ مزن باں، وتی ناکوانی بارہ ہبر کناں، وتی تریانی بارہ ہبر کناں، پت نشتہ گوشداری ہو ہو کنتے۔ اے لہتے سبباں برات گہارانی زہری ءِ۔ شر علاج چیے؟ چے ڈول ما اے چیزان علاج کنیں؟ بیائے گوشداریں۔ اولی چیز ہمشی، کدی بھی وتی برات و گہاراں گوں انانی مبی و خود غرض مبی، وتی فائدہ ءَ نپے مپٹ کہ منا پرواہ، منا برسی، منی برات گہار ہچ ڈولے باں، اناں۔ تو وتی مال دولتاں بدے، تو قربانی بدے واسطے، تو وتی جہد ءَ بدیے، برات و گہار گیشتر کرزاں و وہدی دئیے شگر منت انتظار ءَ مکن۔ اللہ نیک و صالحیں مردمانی بارہ ءَ گوشگائیں کہ آ گوشنتی ما دئیں اللہ ءِ واسطہ، ما شمارا چی نہ بدل لوٹیں، ما نہ شمارا چی شگر لوٹیں۔ دومی، کدی بھی حسد مکن۔ تو بایدیں گل بی کہ اللہ تئی برات و گہاراں داتا۔ اگاں باندا تو گٹ بے، باندا تو محتاج بے، لازم ہمیں برات و گہار تئی کارا کایاں۔ سیمی، او اے ملوٹ کہ منی برات گہار لازم منی فکر و منی سوچ، منی ذہن ڈولا بباں، لازم ہما کہ ڈولا منا ہنچو بباں، نی من دوستش داریں نا۔ اے چیز بیت نہ کا، چے تو دگری، تئی برات دگری، تئی گہار دگری، ہر یکے یک سوچی ہا، یک فکری ہا، یک ذہنی، ہمیں ڈولا ہے، ہمیں ڈولا دوستش بدار۔ و چارمی سانگ بندی ءِ بارہ ءَ۔ سانگ بندی واسطہ کدی بھی وتی برات گہاراں گوں زہر مبی، منی چک شما نہ زرتگاں یا کہ منی وتی چک منا نہ داتگاں، اے یک نصیبے۔ منی یک نصیحتے، چکاں کسانی ءَ نام گپت مکنے، اے پلانی ئیگیں، آ پلانی ئیگیں، اناں، اے سنت ءِ خلاف ایں، و بلکہ مزن باں یک دومیگا دوست نہ داراں، رندا پدا ناراضی بی۔ پنچمی، بایدیں ما وتی چکاں بسکارینیں کہ وتی ناکو تریانی عزت و احترام بکناں، آیانی بارہ ءَ ہبر مکننتیں، آیاں بد مگوشاں، اے مجال آیانی مبیتیں۔ اگاں تئی و برات گہارانی درمیان مثال ناراضی بی، وتی چکانی دیما آیاں ہبر مدے، آیاں بد مگو، بلے تئی چک آیانی عزت و احترام کناں۔ ما اللہ ءَ دعا کناں کہ ہرچی برات گہاری ہستاں، آ دوست بباں، آ یک دست و یک دل بباں، آیانی توکا ناراضی و دشمنی کدی بھی میارے۔